عن المحارم. اين انت؟ اين انت من موسم الرياض؟ اين انت من الفساد اللي تحصل؟ هني كلمة للفساد، السعوديين، الاخوة السعوديين اللي مع صقور الرصد، الفساد عندهم، واحنا قاعدين نحارب هذا الشخص اللي يسب السعودية، واحنا من بلدان متفرقة، لكن تربطنا علاقات مع السعودية، وعاصمة الاسلام احنا نعتبرها. نحن ندافع عن السعودية وانتم تدافعون عن الباز اللي يسب السعودية. انتم تحاربوننا احنا لان احنا نحارب الباز. ما عرفنا لكم شو تلعبون انتم، اي لعبة هذه؟ اي خباثة هذه فيكم؟ مو بلهالدرجة النذالة. بلدكم، اذا ما بتدافعون عن بلدكم لا تطلعون تقولون بندافع عن الدين، لان اللي يضرب السعودية قاعد يضرب الدين. ايش فيها السعودية عشان يضربها؟ ابراج مثلا؟ يعني طمعان في ابراجها مثلا؟ لا، المقصد الدين، واحنا قاعدين ندافع، وانت طالع مع الصقور على اساس تدافع عن الدين. ما فهمنا، فهمنا يلي مع الصقور وانت من السعودية وتنتمي للسعودية، لهذه الدولة المباركة. الله يخليك، خلك مبارك، الله يخليك. وايد وايد اشياء، وايد وايد. اوه، خلينا نشوف، نلف نلف. احنا احني والله لا تضحكني. بداية قوية قال. يا معود. احنا هذا اللي يقول.